خبر شامل کرتے ہیں ہمارے نمائندہ ملک ایاز احمد کی۔ سرائیکستان نیشنل پارٹی، SNP، Rahim یار خان آفس پل گری میں سینئر صحافی ایاز احمد ملک نے کرونا وائرس کے حوالے سے خصوصی گفتگو کی۔ دیکھیے ہماری خصوصی رپورٹ۔ ݙوجھی ڳالھ ہے، بنا مطلب کم دے تساں گھر کنے ٻاہر نہ نکلو۔ کوئی کم ضروری ہے تاں اپݨا مطلب نکلو، کیونکہ اے وبا بڑی گندی ہے، کیونکہ انڈیا اچ ݙیکھ گھنو، پوری دنیا کوں اے پریشان کیتی پئی ہے۔ ݙوجھی ڳالھ ہے، اپݨی نماز پڑھو، قرآن پڑھو، تے ݙوجھی ڳالھ ہے، اپݨے کم دے سبب نال ٻاہر نکلو، کیونکہ اے بڑی گندی وبا ہے۔ اے حکومت دے اساں ٻہوں شکر گزار ہوں جو اتنی مطلب کہ اساݙی حفاظت اور اتنا اساں کوں مطلب کہ سمجھیندے پن، ہر انہیں دے اساں ٻہوں شکر گزار ہیں۔ تے بھائی جان، خیال کیتا کرو اپݨا، جیڑھا نا، مہربانی، شکریہ۔ میں ناچیز بندہ سرائیکستان نیشنل پارٹی، SNP، Abdul Razzaq Khan Gopang سئیں تہاݙے نال مخاطب تھیاں کہ اے تہاکوں میں ݙسایم، کیونکہ ہر بندے دا فرض ہے اے وبا کنے بچݨا، مطلب ہر بندہ ہک ݙوجھے کوں سمجھاوے اے ڳالھ۔ ٻہوں شکریہ سئیں، مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستو، اڄ اساں اپݨی ملک پاکستان اور وسیب دے نوجوانیں کوں ہک پیغام ݙیوݨ چاہندوں کہ اے جیڑھی وبا ہے، اے عام وبا نہیں۔ ایویں اساں اپݨے دماغ نال سوچوں اور نیوز تے تھوڑا جیہا غور کروں، اساݙا ہمسایہ ملک انڈیا دے وچ کیا حال ہے اور کیا حال تھیندا پئے، ہوں کوں ݙیکھ تے اساں کوں سبق حاصل کرݨا چاہیدا ہے جو انہیں نال کیا حال تھئے اور انہیں دیاں لاشاں کیڑھے طریقے نال او گھن تے ڳئن اور انہیں دی لکڑیاں تک انہیں کوں ختم تھی ڳئن۔ تو میں اپݨے وسیب دے نوجوان بھرا، دوست، بزرگ، بچے ریکویسٹ کریساں کہ خدارا مہربانی کر تے اپݨے گھر کنوں بغیر ماسک، بغیر کم دے نہیں نکلݨا چاہیدا۔ اگر نکلو تاں ہک ضروری کم واسطے نکلو، اور ایہو جے کم واسطے نکلو کہ تہاکوں گھر والے وی روکن کہ یار گھر کنے ٻاہر نہ ونڄ۔ اگر نکلو اپݨی، جیویں گورنمنٹ آف پاکستان نے احکامات جاری کیتن، SOPs دے خلاف ورزی نہ کرو، ماسک پہنو۔ خدارا مہربانی کر تے خاص طور میرے وسیب دے جتنے وی نوجوان ہن، بزرگ ہن، انہیں کوں میری ریکویسٹ ہے اور میں انہیں دے کوں ہتھ جوڑ تے عرض کریساں کہ اپݨے گھر دے وچ رہن۔ میں تہاݙا ناچیز سرائیکستان نیشنل پارٹی، SNP دا صدر تنویر ملک، ولا ای میں تہاکوں گزارش کریساں، مہربانی کر تے اپݨے گھر دے وچ رہو۔ اللہ حافظ۔ میݙے محترم وسوں دی سنڄاݨ، سجاڳ، سچے سیوک، سارے معتبر صاحبان، السلام علیکم۔ دوستو، گزارش یہ ہے کہ میݙا اتھ مختصر جیہا انٹرویو ݙیوݨ دا مقصد یہ ہے کہ جیویں کہ ہر چھوٹے وݙے بزرگ بیرون ملک، آؤٹ آف کنٹری، پاکستان دے وچ ہر جگہ تے یہ کرونا دی وبا بڑی شدت نال پھیلی پئی ہے، انسانی جانیں کوں نقصان ملدا پئے، بہت سارے لوگ متاثر تھئے پن، رزق روزی کنے تنگ ہن۔ تے تہاݙی بارگاہ دے وچ ایہا التماس ہے دوستو کہ آپس دے وچ تھوڑا جیہا فاصلہ رکھسو، ماسک دا وی احترام لازمی پیسو، ماسک کوں لازمی پاوݨا ہے، آپس دے وچ قریبی فاصلہ رکھݨا ہے تھوڑا جیہا۔ اے کائنی کہ تہاݙیوں مسلمان ہک ٻئے کوں سلام کرݨ ہی چھوڑ ݙیون، نہیں، سلام وی کرو، محبت نال ملو جلو وی سہی، لیکن فاصلہ برقرار رکھو۔ اور حکومت دے جو احکامات ہن، انہیں دے اتے عمل کرݨ اپݨا ہک قومی فریضہ وی ہے، اپݨے اتے فرض وی ہے۔ تے ایں موذی وبا دے نال لڑݨ آپاں کوں مل جل تے لڑݨا پوسے۔ سانجھ رکھوں، کٹھے تھیووں، ہک ٻئے دی مدد کروں، مستحق لوگیں دی، جیویں کہ عید الفطر آندی پئی ہے ہک ݙو ݙیہاڑیں دے وچ، زکوٰۃ فطرانہ ہے، غریبیں تک پہنچاؤں، انہیں دا، ہمسائیں دا خیال رکھوں، جو کہ اپݨے پیارے نبی حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ ہمسایہ بہت پیارا ہوندے۔ اپݨے ہمسایاں دا خیال رکھو، اپݨے دوستیں دا وی خیال رکھو، محبت نال ہک ٻئے نال پیش آؤ، کہیں دے نال غصہ نہیں کرݨا، کہیں دے نال کوئی فساد نہیں کرݨا۔ تو مہربانی، امید رکھداں میرے وسوں دے سارے سجاگ لوگ، بزرگ، نوجوان، سارے معتبر صاحبان ہن، ہک ٻئے توں ودھ معتبر ہن۔ تے اے میری درخواست اپݨی بارگاہ اچ قبول کریسو۔ As a general secretary Saraikistan national party, SNP، Saraiki شاعر اشفاق شیخ اسلم۔